ياخشىمۇسىلەر؟ مەنبەلەرنى يېشىپ بېرىدىغان بۈگۈنكى ئىزدىنىشىمىزگە خۇش كېلىپسىلەر. بۈگۈن بىز شۇنداق بىر ئاجايىپ ئۇقۇم ئۈستىدە توختىلىمىزكى، ئۇ ئالەم بوشلۇقى فىزىكىسى بىلەن قەدىمكى ئىلاھىيەتشۇناسلىقنى بىر-بىرىگە چەمبەرچاس باغلايدۇ. ئويلاپ بېقىڭ، بىز دائىم تىلغا ئالىدىغان، ئەمما ماھىيىتىگە ئانچە يېتىپ كەتمەيدىغان بىر سىرلىق كۈچ بار. پۈتكۈل كائىناتنى چۇۋۇلۇپ كېتىشتىن ساقلاپ تۇرىدىغان، بىزگە يېپيېڭى بىر كۆزنەك ئاچىدىغان مۇشۇ ئىلاھىي رەھمەت ھەققىدە قىزغىن پاراڭلىشىمىز. ئەڭ ئاۋۋال ئويىمىزنى بەكرەك يېتەكلەيدىغان بىر سوئالدىن باشلايلى. تارتىش كۈچى ئىنساننىڭ ۋىجدانى ۋە بىزنىڭ مۇشۇ دۇنيادىكى مەۋجۇتلۇقىمىز ئوتتۇرىسىدا قانداق ئورتاقلىق بار؟ بەلكىم سىز، «ھەي، فىزىكىلىق قۇۋۋەت بىلەن ئىنساننىڭ ھېسسىياتى پۈتۈنلەي ئىككى دۇنيادىكى ئىش، ھېچقانداق ئالاقىسى يوققۇ» دەپ ئويلىشىڭىز مۇمكىن. ئەمما بۈگۈنكى مەنبەلەر بىزگە شۇنى كۆرسىتىپ بېرىدۇكى، بۇ سوئالنىڭ جاۋابى سىزنىڭ كائىناتنىڭ قانداق ئىشلەيدىغانلىقىغا بولغان ئەنئەنىۋى قارىشىڭىزنى پۈتۈنلەي ئاغدۇرۇپ تاشلىشى مۇمكىن. مەيلى، قېنى ئەمسە بۇ سىرلىق دۇنياغا بىرلىكتە كىرىپ باقايلى. بۈگۈنكى مۇندەرىجىمىز مۇنداق: بىرىنچى، جازىبە سىرى. ئىككىنچى، ئىنسان ۋە ئىلاھىي رەھمەت. ئۈچىنچى، رەھمان ۋە رەھىم. تۆتىنچى، يامانلىق خام خىيالى. ۋە ئاخىرىدا دۇئانىڭ كۈچى. بىز غايەت زور ماكرولۇق كائىناتتىن تارتىپ، ئۆزىمىزنىڭ مىكرولۇق ئىچكى دۇنياسىغىچە بولغان بىر سەپەرنى باشتىن كەچۈرىمىز. بىرىنچى قىسىم، جازىبە سىرى، يەنى جەلپ قىلىش كۈچىنىڭ ماھىيىتى. بۇنى تولۇق چۈشىنىش ئۈچۈن قەدىمكى ئەرەب تىلىدىكى بەزى سۆزلەرنىڭ يىلتىزىغا قايتىشىمىزغا توغرا كېلىدۇ. كىشىلەر كۆپىنچە خاتا چۈشىنىدىغان بىر ئۇقۇم بار. ئەل-راھمان، يەنى شەرتسىز ۋە چەكسىز رەھمەتنىڭ قايناق بۇلىقى. بۇنى چۈشىنىش ئۈچۈن چوقۇم جازىبەنى بىلىشىمىز كېرەك. جازىبە دېگىنىمىز نېمە؟ ئۇ دەل ماگنىتلىق تارتىش ۋە جەلپ قىلىش كۈچى. ئويلىنىپ بېقىڭ، ئەگەر شۇ كۈچ بولمىسا، پۈتۈن مەۋجۇتلۇق چۇۋۇلۇپ، يوقىلىپ كېتىدۇ. مانا بۇ كۈچ ئەمەلىيەتتە رەھمەتنىڭ ئۆزىدۇر. قاراڭ، كائىناتتا بىز ئادەتتە پەقەتلا تارتىش كۈچى دەپ ئاتاپ كەلگەن ھادىسىلەر شۇنچىلىك كۆپ. مەسىلەن، ئاتوم يادروسىنى چۆرگۈلەۋاتقان ئېلېكترونلار، يەر شارىنى سادىقلىقلا ئايلىنىۋاتقان ئاي، تومۇرلىرىمىزدان توختاۋسىز يۈرەككە ئاقىپ كېتىدىغان قان ۋە ھەتتا بىر ئانىنىڭ پەرزەنتىنە بولغان ئاشۇ تەبىئىيكى شەرتسىز مۇھەببىتى. بىلىپ قېلىڭكى، ئەگەر بۇ جەزبە، يەنى مۇشۇ رەھمەت بولمىدى بولسا، پلانېتلار ئوربىتاسىدىن چىقىپ ۋەيران بولاتتى، ماددا مەۋجۇت بولالمايتتى، ھاياتلىق شۇ ھامان توختايتتى. ھەممىسى دەل مۇشۇ سىرلىق كۈچ بىلەن تۇتۇلۇپ تۇرۇپ. ئىككىنچى قىسىم، ئىنسان بىلەن ئىلاھىي رەھمەت ئوتتۇرىسىدىكى پەرق. ئەمدى بىز مىكروسكوپنى كائىناتتىن ئېلىپ، ئۆزىمىزنىڭ مەڭگىسىنى ۋە پسىخولوگىيەسىنى توغرىلايلى. بۇرادىكى سېلىشتۇرما ھەقىقەتەن ئادەمنى ئويغا سالىدۇ. ئىنساننىڭ رەھىم-شەپقىتى ئىلە ئىلاھىي رەھمەت ئوتتۇرىسىدا ئاسمان-زېمىن پەرق بار. بىزىم رەھىم قىلىشىمىز كۆپىنچە سودالىشىش خاراكتېرىنە ئىگە، شۇنداقمۇ؟ باشقىلىرىنا ياردىم ئېدەرسەك، يا بىرەر تەشەككۈر كۈتىمىز، ياكى بولماسا، «ۋاي جانىم، مەن دە كۈنلەردىن بىرىندە مۇشۇنداق ئاجىز قىسمەتتە قېلىپ قالمايايىم» دېگەن ئىچكى قورقۇنچلا ئىچىمىز ئاغرىيدۇ. ئەمما ئىلاھىي رەھمەت پۈتۈنلەي باشقا شەي. ئۇ ھېچقانداق شەرت قويمايدۇ، ھېچنېمە كۈتمەيدۇ. خۇدانىڭ رەھمىتى پەقەتلا ئاجىزلارغا ئىچ ئارتىش بىلەن چەكلەنمەيدۇ. بەلكى يوقلۇققا نەزەر سېلىپ، ئۇنىڭدىن بارلىقى ۋۇجۇدقا كەلتۈرىدىغان، يەنى رەھمەت قىلىپ يارىتىدىغان سىرلىق يارىتىش كۈچىنە ئىگە مۆجىزىدۇر. ئۈچىنچى قىسىم، رەھمان ۋە رەھىم، ئىككى ئىلاھىي ئىسمىنىڭ سىرى. سىز بۇرۇن ئاڭلاپ باققان، قارىماقتا بىر-بىرىگە بەكلا ئوخشىشىپ كېتىدىغان بۇ ئىككى ئىسىم ئوتتۇرىسىدا ماھىيەتلىك ۋە غايەت زور بىر پەرق بار. تەسەۋۋۇر قىلىپ باقىڭ، ئەل-راھمان خۇددى قۇياشقا ئوخشايدۇ. قۇياش نۇر چاچقاندا تالاپ ئولتۇرمايدۇ. ئۇ خۇش پۇراق گۈلگىمۇ، شۇنداقلا تىكەنلىك ياۋا ئوت چۆپكىمۇ ئوخشاشلا نۇر چېچىپ، ئىللىق پۇراق بېرىدۇ. يەنى راھماننىڭ رەھمىتىدىن بارلىق مەخلۇقات، ياخشىسىمۇ، يامانىمۇ ئومۇميۈزلۈك بەھرىمەن بولىدۇ. ئەمما ئەل-رەھىم بولسا ئالاھىدە ھەرىكەتكە ئاساسلانغان خاس بىر رەھمەتتۇر. ئۇ قۇياشنىڭ ئۆزى ئەمەس، بەلكى قۇياشقا قاراپ ئېچىلغان ۋە شۇ نۇرنى تەلەپ قىلغانلارغىلا بېرىلىدىغان مەخسۇس ئارتۇقچە بىر ئىللىقلىقتۇر. بەك ئېنىق، شۇنداققۇ؟ مەنبە بىزگە تىلشۇناسلىقتانمۇ شۇنداق ئاجايىپ بىر سىرنى ئېچىپ بېرىدۇ. ئەر-راھمان سۆزىدە ئەرەبچە ئالاھىدە بىر قوش كىشىلىك، يەنى ئىككىلىك گرامماتىكا شەكلى يوشۇرۇنغان. بۇ نېمە دېمەك دېيلىك؟ ماتېماتىكىلىق قىلىپ چۈشەندۈرسەم، مېڭىڭىزدە تەسەۋۋۇر قىلالايدىغان ئەڭ چوڭ، ئەڭ چەكسىز رەھمىتىنى ئويلاڭ. ئويلاپ بولدىڭىزمۇ؟ ئەمدى ئۇنى ئىككىگە كۆپەيتىڭ. چىققان شۇ نەتىجىنى يەنە ئىككىگە كۆپەيتىڭ. بۇ جەريان ھېچقاچان توختاپ قالمايدۇ، ئۇ چەكسىز داۋاملىشىدۇ. دېمەكچىمەنكى، بۇ سۆزدىكى مېھىر-شەپقەت سىز ئويلىغاندىن تەسەۋۋۇر قىلغۇسىز دەرىجىدە ھاسىلەپ كۆپتۇر. تۆتىنچى قىسىم. يامانلىق خام خىيالى. زادى نېمە ئۈچۈن دۇنيادا ئاپەتلەر بار؟ دەل مۇشۇ يەردە ھەممىمىزنىڭ كاللىسىدا ئورتاق بىر چوڭ ھالقىلىق سوئال پەيدا بولىدۇ. ئەگەر كائىنات مۇشۇنداق چەكسىز بىر رەھمەت ئۈستىگە قۇرۇلغان بولسا، نېمە ئۈچۈن دۇنيادا شۇنچە ئازاب، ئوقۇبەت، ئاپەتلەر بار؟ بەك ياخشى سوئال. بۇ ئانالىز بىزگە شۇنى كۆرسىتىپ بېرىدۇكى، مەسىلەن، بىز قورقۇنچلۇق دەپ قارايدىغان يەر تەۋرەشنى ئالايلى. ئەمەلىيەتتە ئۇ يەر شارىنىڭ مېھرىبانلىق كىلاپانى، يەنى بەسىم قويۇپ بېرىش ئېغىزىدۇر. تېكتونىك تاختىلار ئارىسىدىكى غايەت زور بەسىم شۇ ئارقىلىق يەڭگىللەپ تۇرىدۇ. شۇنداقلا يەر تەۋرەش ئارقىلىق چوڭقۇر قاتلامدىكى مىنېراللار، شىپالىق ئارشاڭلار يەر يۈزىگە چىقىدۇ. ئەگەر بۇ بەسىم چىقىپ كەتمىسەچۇ، يەر شارى ئاللىقاچان پارتلاپ كەتكەن بولاتتى. بۇلارنىڭ ھەممىسى ھاياتلىقنى قوغداش ئۈچۈن كېرەكلىك بولغان رەھمەتتۇر. دېمەكچىمەنكى، ئەگەر بىز ئىنسانلار دەل خەتەرلىك يەر تەۋرەش يېرىقلىرىنىڭ ئۈستىگىلا شەھەر ۋە ئۆيلەرنى سېلىۋېرىپ، ئاندىن يەر تەۋرەلگەندە تەبىئەتنى ياكى ياراتقۇچىنى ئەيىبلىسەك، بۇ رەھمەتنىڭ كەمچىلىكى ئەمەس، بەلكى بىزنىڭ، يەنى ئىنسانلارنىڭ خاتالىقىدۇر ۋە چوڭ مەنزىرىنى كۆرەلمەسلىكىمىزدۇر. بۇنىڭدىن چىقىدىغان خۇلاسە ھەقىقەتەنمۇ ئادەمنى ھەيران قالدۇرۇر. يامانلىق ئەسلىندە نەرسىلەرنىڭ ماھىيىتىندە مەۋجۇت ئەمەس. بىز، «ۋاي خۇدايىم، بۇ نېمە دېگەن قالايمىقانچىلىق، نېمە دېگەن ۋەيرانچىلىق» دەپ ئويلىغان ھادىسىلەر ئەمەلىيەتتە بىز تېخىچە تولۇق چۈشەنمىگەن مۇكەممەل بىر كائىنات تەرتىپىدۇر. بەشىنچى قىسىم. دۇئانىڭ كۈچى ۋە شۇ رەھمەت بىلەن قانداق تۇتۇشۇش كېرەكلىكى ھەققىدە. مۇشۇنداق چەكسىز، ئۇلۇغۋار بىر كائىناتلىق رەھمەتنى چۈشەنگەندىن كېيىن، بىز بىر ئىنسان سۈپىتىدە زادى نېمە قىلىشىمىز كېرەك؟ مەنبەدىكى مانا بۇ بىر جۈملە سۆزگە ئالاھىدە دىققەت قىلىڭ. مەن كىچىكمەن، سەن بۈيۈكسەن، مەن ساڭا موھتاجمەن. بۇنى چۈشىنىش دەل ئىفتىقار ئۇقۇمىدۇر. يەنى بىزنىڭ شۇ مۇتلەق كۈچ ئالدىدا ئۆزىمىزنىڭ نەقەدەر كىچىك ۋە موھتاج ئىكەنلىكىمىزنى چوڭقۇر ھېس قىلىشىمىز، پەخىرلىنىشتىن ۋاز كېچىشىمىزدۇر. بۇ ئادەمنى بەكلا تەسىرلەندۈرىدىغان بىر روھىيە بىلىش جەريانى بولۇپ، بىز ئەنە شۇ ئاجىزلىقىمىزنى ئېتىراپ قىلغاندىلا، شۇ چەكسىز مەنبە بىلەن ھەقىقىي رەۋىشتە ئۇلىنالايمىز ۋە يۈكسىلىش يولىغا كىرەلەيمىز. زامانىۋى جاھىلىيەت ۋە بۇتپەرەسلىك دېسە، نۇرغۇن كىشىلەر تاشقا ياكى ياغاچ ھەيكەللەرگە چوقۇنۇشنى ئويلايدۇ. ياق، ياق، بۇنداقلا ئاددىي ئەمەس. بۇ ئانالىزگە ئاساسلانغاندا، بۈگۈنكى زاماندىكى ئەڭ چوڭ خاتا قاراش، ياراتقۇچىنى بىزدىن، بىزنىڭ تەقدىرىمىزدىن بەك يىراق، دۇئالىرىمىزنى ئاڭلىمايدۇ ياكى پەرۋا قىلمايدۇ دەپ ئويلاشتۇر. بۇ قەتئىي خاتا. دۇئا قىلىش پەقەتلا قۇرۇق بىر دىنىي مۇراسىم ئەمەس، بەلكى ئۇ كائىناتتىكى مۇشۇ ئومۇميۈزلۈك رەھمەت بىلەن بىزنى تۇتاشتۇرىدىغان ئەڭ ئاكتىپ جانلىق بىر كۆۋرۈكتۇر. ئىبادەتنىڭ مەڭگىسىدۇر. ئۇ مېھرىبان كۈچ ئەمەلىيەتتە بىزنىڭ قىزىل قان تومۇرىمىزدا مۇيغاندۇر. ئەمدى بۇ سانغا سەل دىققەت قىلىپ كۆرۈپ بېقىڭ. 1%. كۆز ئالدىڭىزغا كەلتۈرۈڭ. بۇ پەقەتلا قۇرۇق بىر ماتېماتىكىلىق سان ئەمەس، مۇتلەق ئەمەس. بۇ تارىختىن بۇيانقى ئەڭ تەسىرلىك ۋە ئەڭ چوڭقۇر پەيغەمبەرلىك مېتافورالارنىڭ، يەنى ئوخشىتىشلارنىڭ بىرىدۇر. پۈتكۈل رەھمەت ۋە شەپقەتنىڭ زادى قانداق تەقسىملەنگەنلىكى ھەققىدىكى مۆجىزىلىك بىر چۈشەنچىدۇر. بۇنى ئاڭلىسىڭىز ھەقىقەتەن ھەيران قالىسىز. تارىختىن بۇيان بىز كۆرۈپ، ئاڭلاپ باققان بارلىق ئانىلارنىڭ پەرزەنتىگە بولغان ئاشۇ چەكسىز كۆيۈنۈشى، ھايۋانلارنىڭ بىر-بىرىگە بولغان ئاجايىپ سۆيگۈسى، خۇلاسىلەپ ئېيتقاندا، يەر يۈزىدە يارىتىلغاندىن تارتىپ بۈگۈنگىچە بولغان جىممىكى مېھرىبانلىق ۋە رەھىم-شەپقەتنىڭ ھەممىسى قوشۇلۇپ، خۇدانىڭ ئومۇمىي رەھمەتنىڭ پەقەت ۋە پەقەت 1%ىدىنلا كەلگەن. ئىشىنىۋاتىۋاتىسىزمۇ؟ پەقەت 1%. قالغان 99%ى رەھمەتنى بولسا ياراتقۇچى ئۆزىدە ساقلاپ قالغان. بۇنداق ئويلاپ باقساق، بىزنىڭ ئىنسانلار ئارىسىندىكى بارلىق قىيىنچىلىق ۋە ئازاب-ئوقۇبەتلىرىمىز بۇ چەكسىز ئۇلۇغۋار مېھىر-شەپقەتنىڭ ئالدىدا شۇنچىلىك كىچىككىنە، شۇنچىلىك ئۆتكۈنچى بىر نەرسىگە ئايلىنىپ قالماسمۇ؟ بۈگۈنكى قىزىقارلىق ئىزدىنىشىمىزنى دەل مۇشۇ بىر چوڭقۇر سوئال بىلەن ئاياغلاشتۇرايلىق. بىز ئەمدى باياتىندىن بېرى ئېنىق كۆردۇككى، كائىنات قۇرۇق، سوغۇق جىسىملەر يىغىندىسى ئەمەس، بەلكى ئۇ چەكسىز بىر مېھرىبانلىق ۋە تارتىش كۈچى بىلەن بىر-بىرىگە تۇتۇشۇپ، قۇچاقلاشىپ تۇرغان گۈزەل ۋە مۇكەممەل بىر سىستېمىدۇر. ئۇنداقتا بۇ ھەقىقەتنى بىلگىنىڭىزدىن كېيىن، بۈگۈنكى كۈندىلىك تۇرمۇشىڭىزدىكى قىيىنچىلىقلارغا، ئازاب ۋە كۈرەشلىرىڭىزگە بولغان پوزىتسىيەڭىز ئۆزگىرىپ قالدىمۇ؟ بەلكىم سىزنى قىيناۋاتقان ھەر بىر سىناقنىڭ، ھەر بىر ئازابنىڭ ئارقىسىدا بىز تېخىچە تولۇق بايقاپ يېتەلمىگەن بىر چوڭقۇر رەھمەت، بىر گۈزەل يورۇقلۇق باردۇر. بۇنى بىر ئويلاپ باقىڭلار، سىناپ باقىڭلار. مەنبەلەردە تەھلىل قىلغان بۇ مەزمۇنلارنىڭ تۇرمۇشىڭىزغا يېڭىچە بىر نۇر ۋە ئۈمىد ئېلىپ كېلىشىنى چىن دىلىمدىن ئۈمىد قىلىمەن. كېيىنكى قېتىملىق ئىزدىنىش سەپىرىمىزدە كۆرۈشكۈنچە ئامان بولۇڭلار!